والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين۔ سبحان اللہ۔ وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. سبحان اللہ۔ صدق الله العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال درود پڑھ۔ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے کلیم، رب کول پچھا، مولا مرݨ ویلے تریہہ لڳدی ہے؟ اساں سݨدے ہیں۔ میرے پاک رب فرمایا، ہا لڳدی ہے۔ میں کہ سوہݨا کہیں طرح نہ لڳے؟ میں کہ میرے یار دا ذکر کیتا کر، درود پڑھیا کر، مرݨ ویلے تریہہ نہ لڳسی۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ جیو پئے استاد جی، جیو پئے۔ کلمہ پڑھسیں خاتمہ ایمان تے، درود پڑھسیں تاں آکھو تریہہ نہ لڳسی۔ جݙݨ قبر ویسیں مٹھے نبی دی زیارت کرے۔ پڑھو چا الصلاۃ۔ ہک سڄݨ دے نکھیڑے دا آکھو کٹھ ہے۔ مالک جو تھیا، بے نیاز جو تھیا، جوڑ جڑیندا ہی ہے، ول نکھڑیندا ہی ہے، ول رویندا ہی۔ توں میں کیا ہیں نبیاں توں۔ روا کئی کئی سال نبی رنن۔ ول روائی چھڑیندے، ول ملائی چھڑیندے، ول نکھیڑے ݙیندے، ول ازمیندے۔ جیڑھا نماز دی عادی پڑھدے، ہوندے سر وچ درد گھتیندے، ہوکوں بخار ݙیندے۔ توڑے کوئی آکھے تاں ول آہدے میں ازمینا۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ سمجھ آ جی؟ کیا ہی بات ہے۔ جیڑھا پرے ودے، او پرے ودے، جیڑھا نیڑے تھئے، اوکوں ول پکڑ کے جھنجھلیندے۔ درود شریف پڑھ حضور۔ اے موت۔ اللہ فرمایا، جبریل، جیڑھے میں آدم بݨینا، سارے ملائکہ کوں کٹھا کر۔ ملائکہ آ ڳئے۔ آ فرمایا، إني جاعل في الأرض خليفة، میں خلیفہ بݨینا، میکوں صلاح ݙیو۔ میں کہیا، نہ بݨا خلیفہ، خلافت ساکوں ݙے۔ اللہ فرمایا، میری ڳالھ دی سمجھ تہاکوں آئی نہیں، جیڑھی ڳالھ میں کرینا تساں سمجھیندے نہیں وے۔ قال إني أعلم ما لا۔ سبحان اللہ۔ تساں نہیں وے ڄاݨدے۔ تہاݙی دید ہے فساد پاوݨ والا تے میݙی دید ہے ملک وساوݨ والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ انہاں کہ من یفسد ویسفک الدماء، جھیڑے لے۔ قالوا أتجعل من یفسد، اے فساد کریسی، جھیڑے لیسی۔ فیہا من یفسد ویسفک الدماء، خون ریزیاں کرے۔ اللہ فرمایا، کملے نہ بݨو، جیڑھیاں ڳالھیں میں ڄاݨنا تساں نہیں ڄاݨدے۔ ونڄ وے جبریلا، مٹی چا آ زمین۔ جبریل آئے تے زمین کوں دھاڑ دھاڑ کے۔ ہٹ ونڄ۔ میں سݨے رب دوزخ ہی بݨائی ٻیٹھے، جنت ہی بݨائی ٻیٹھے، جیڑھا آکھیا منیسی۔ تہاکوں سمجھ آندی پئی ہے بھلا؟ او جنت اچ ویسی، جیڑھا نہ منیسی، اوکوں دوزخ سٹیسی۔ میں سڑݨا نہیں چاہندی، مہربانی فرما۔ اللہ کوں آکھ، میں مٹی نہیں ݙیندی، ول ونڄ۔ توڑے حکم رب دا ہا، جبریل ہٹ ڳیا۔ بے شک، بے شک۔ نرم دل ہی ہوندن نا، حلیم ہی ہوندن کئی لوگ، نرم ہی ہوندن۔ توڑے جو قصور ہووے یا رب دا آکھیا ہووے، ول۔ توڑے جو میݙے رب آکھ چھوڑیا، ول جبریل۔ اوں آکھیا، رب پچھیا، کیوں نہ چا آیا؟ اوں آکھیا، سوہݨا، ہالے گتے تیݙے ناں دے واسطے ݙتے۔ میں نہیں چاہی۔ میں کہیا، میکائیل توں ونڄ۔ میکائیل آیا، ول اوں دھاڑ دھاڑ کیتی۔ میں کہیا، جبریل ول ڳئے، توں ہی مہربانی کر۔ اوہی ہٹ ڳیا۔ اسرافیل آ ڳئے، چار فرشتے وݙے۔ اوہی ہٹ ڳیا، ول چھیکڑ بھیڄا عزرائیل۔ بے شک۔ ونڄ مٹی چا آ۔ زمین آکھیا، ٻئے ول ڳن، توں ہی ہٹ ونڄیں ہا۔ اوں آکھیا، کملی، رب دا حکم ہے۔ اوں دھاڑ دھاڑ کیتی، اوں آکھیا، بھاویں رو پئی، کجھ پئی کر، میں مٹی چیساں۔ جیلے مٹی چا کے نا میݙے رب پچھا، رب رحیم کریم تے ہے۔ میں کہیا، تیکوں کہیں نہیں سی دھاڑ دھاڑ کیتی؟ میں کہیا، ݙاڈھی کیتی ہے، وݙی رنی ہے۔ میں کہیا، روندی رہی ہے، ول تیکوں ترس نہ آیا؟ میں کہیا، میکوں نہیں آیا۔ میں کہیا، ول موت تے مسلط تیکوں۔ بے شک، بے شک۔ اے فرشتے روح قبض نہ کر سڳسن۔ تیکوں ترس نہیں آندا۔ اللہ رحمت کرے۔ ہݨ او لوگ ہی ہن جیڑھے مسیت وچ ونڄ کے بمب سٹ۔ استغفار، استغفار۔ ڳل سمجھ آندی پئی تو؟ ترس ہووے آئی وے کرے نا۔ اوئے میں نماز ٻیٹھا پڑھدا، میں اپݨی ڳالھ کر، ݙینبھوں اتوں لتھے، ڈھٹھے، میݙی جھولی وچ ایویں ٹرے، میں سلام ولائی ٻیٹھا۔ میݙا دل نہیں تھیا مارݨ دا، میں کہ میں نماز پڑھݨ فجر دی آیا ٻیٹھا، آکھسی میݙا اے تھݙو میکوں آ مارے، حالانکہ مارݨ جائز ہے۔ نماز نانگ آ ونڄے، کوئی ہک مسئلہ سݨی ونڄو۔ نانگ آ ونڄے، جا بندہ کھوہ وچ ڈھاندا پئے، کوئی نابینا اکھیں ݙیہدا ٻیٹھے، نماز توں نیتی کھڑے، نماز بھن ݙے حضور۔ بے شک۔ کوئی بندہ حملہ پیا کرے کئی بندے دے اُتے، تیکوں پتہ لڳ ڳئے نماز پڑھدا کھڑے، نماز بھن ݙے۔ اللہ فرمیندے، میں رحیم کریم ہاں، میں تیݙے دل دی نیت کوں ڄاݨنا۔ بے شک۔ توں بھن ݙے نماز، ول پڑھی، پہلے ڈھاہݨ والے کوں بچا گھن، یا کشے حملہ پئی کریندے تے اوکوں بچا گھن، کہ جو انسانیت دا حق بہت زیادہ ہے۔ بے شک۔ اللہ ساکوں سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ اللہ مسلط کیتا چار فرشتیاں۔ میݙے رب العالمین فرمایا، توں موت تے مسلط۔ ہݨ خیال کرائے، جیلے ملائکہ ایویں آکھیا، اللہ فرمایا، آہدے تاں ہاوے آدم کوں نہ بݨا، میں ہݨ بݨائی ٻیٹھا۔ ہݨ آدم دے وچ میں روح پائی ٻیٹھا۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا، ہݨ سجدہ کرو۔ جھکو۔ سارے کول پہلے جبریل جھکیا۔ سمجھدے پئے وے؟ سارے کول پہلے جبریل جھکے۔ میݙے رب فرمائے، وے سارے کول آکھیا تیں منے پہلے میݙا، ٹھیک ہے، ٻئے جھکن، پر توں سارے کول پہلے جھکے، میں تیکوں سارے فرشتے دا سردار بݨا۔ سرداری اوکوں ملدی ہے جیندے وچ عاجزی زیادہ ہووی، جیندے وچ جھکݨ زیادہ ہووی۔ وݙائی وچ نہ رب منیندے، نہ جڳ منیندے۔ وݙائی وچ نہیں منیندے۔ انکساری وچ پہلے جھک۔ ہاں۔ اللہ فرمیندے، نماز میں ساریاں دی قبول کراں، جیڑھا پہلے آیا ٻیٹھا ہوندے نا۔ اللہ تو سارے کوں نمازی بݨاوے یار۔ جیڑھا پہلے مسیت جا ٻہندے نا، ول اوکوں میں کوئی ٻئی شان نال ݙیہداں۔ میں تاں سارے کول پہلے آ ڳئے، حالانکہ جمعے دا جیڑھا پہلے آوے، اوکوں اٹھ دی قربانی دا ثواب خدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اٹھ دی قربانی، ول ایویں گھٹدے آندا، ول ڳاں دی، ول دمبے دی، ول ککڑ دی، ول انڈے دی۔ جیلے خطبہ پڑھیندے، اوں ویلے آکھو فرشتے اپݨا دفتر ٹھپ ݙیندن، ول خطبہ سݨدن۔ اوں ویلے ثواب تاں نماز دا ملدے، پر او جیڑھے قربانی والے ثواب ہوندن، او کائنی ملدے۔ شوق ٻیٹھا ݙیندا نماز دا، ݙیویندا ٻیٹھاں تہاکوں۔ اللہ نمازی بݨاوے، بے نمازی کوں دھی نہ ݙیویں، نہ پتر منگاویں اوں پاسے، بے نمازی رستے ٹکر ونڄی منہ چا پھیریں، بے نمازی رستے نہ وی ٹکری، گھر آ ونڈی تاں پاسے، بے نماز کنوں ہے کتا وی چنڳا، جیکوں سائیں دی قدر۔ شناس ہے۔ کیا ہے بات ہے، کیا ہے بات ہے، کیا ہے بات ہے۔ حق چار ایویں کلمہ پڑھ، ایویں کلمہ نہیں وی چلدا۔ ٹھیک ہے، کلمہ وݙی شے ہے۔ بے شک۔ کلمہ ٻہوں وݙی چیز ہے، پر کجھ وچ محبت وی آوݨی پوندی ہے۔ بے شک، بے شک، بے شک۔ ڈاکٹر اقبال ڳیا ہا مدینے شریف، تہاݙی ڳالھ ہک سݨیندے پئے، تساں ول میں کیتی، میݙے ذہن وچ آ ڳئی۔ مدینے شریف وچ ول آیا تے ول لوک انہیں ہک شعر جو ہاویں کوئی شاعری بݨایا، اتھاں کجھ لکھیو۔ میں کیا لکھیا؟ کیا لکھے؟ آپ نے فرمایا، میں لکھے جے یہ جو درخت کھڑے ہیں روضہ اقدس کے سامنے، مطلب کھجا نال روضے پاک دا۔ یہ جو درخت کھڑے ہیں روضہ اقدس کے سامنے، جیسا کہ آنکھو مجنوں کھڑے ہیں لیلیٰ کے سامنے۔ اڳوں جݙݨ ایہا شعر سݨوایا، کہیں ونڄ کے بریلی شریف اعلیٰ حضرت کوں ݙسایا۔ آپ فرمایا، اوئے محبت دا کافر تھی ڳئیں۔ کہیں ول آ کے اقبال کوں ݙسایا، اعلیٰ حضرت ایویں ٻیٹھا تاں کافر تھی ڳئے۔ محبت دا کر جوان روندا پنا۔ منݨ والے لوک انوں والے ڳل سمجھدے پئے ہیوے۔ اقبال شاعر ٻہوں وݙا، ٻہوں وݙا مشہور شاعر ہے، شاعر مشرق مشہور ہے۔ اڳوں جیلے اتھاں بریلی پڄا نا، آپ اوں جمعے دا ݙیہاڑا آپ وعظ ٻیٹھے فرمیندے ہن منبر تے، جوان جتیاں دے وچ سر رکھ کے تے دھاڑ دھاڑ گھتی پئے۔ لوکاں ونڄ ݙسیا، سائیں اقبال جتیاں۔ درود شریف پڑھو حضور۔ یا رسول اللہ۔ کیا ہے؟ یا علی۔ ایویں جو روندا پیا، اعلیٰ حضرت کوں ونڄ ݙسایا، انہاں آکھیا، سوہݨا اقبال جتیاں آلی جاہ تے دھاڑ دھاڑ گھت کے پیا روندے۔ آپ نے منبر چھوڑیا، بھڄ کے آئے، ایویں اٹھائے نے، جوان دے نیر وہندے ودے ہن۔ سوہݨا فرمائے نے، اندر ڄلو۔ آکھیا، سوہݨا اندر تاں مسلمان ویندن، میں تاں کافر۔ میں مسیت دے اندر کیویں ونڄاں؟ اڳوں تھوڑی دیر دے بعد آپ نے متھا چمے، فرمایا، نوا محبت دا کافر ہے، شریعت دا کافر کائنے۔ او آکھیا، سوہݨا جے توڑی میکوں میں محبت دا مسلمان نہ تھیساں، او توڑی مسیت دے نہ ویساں۔ آپ فرمائے نے، میݙی تصدیق کراؤ۔ فرمائے نے، مجنوں نہ سݙیا، میݙے یار دے درختاں۔ کوئی سمجھ آئی؟ بے شک، بے شک۔ او آکھیا، سوہݨا میں کیویں آکھاں جیڑھے توں آکھیا، یہ جو درخت کھڑے روضہ اقدس کے سامنے، جیسا کہ قدسی کھڑے عرش معلیٰ کے سامنے۔ بے شک، کیا ہی بات ہے، کیا ہی بات۔ مجنوں آکھیے میݙے یار دے بوہے تے جیڑھے درخت کھڑے ہن، انہاں کوں مجنوں سݙیندن، پاگل کوں، بھولے کوں، تے انہاں درختاں کوں بھولا آکھیے جیڑھے نبی دے بوہے تے کھڑے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ سمجھ آئی ہے تو؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری، یا علی۔ عظمت مصطفیٰ۔ اساں خان پور شریف پڑھدے ہاسے، تاجل دے لوک آندے ہن، جتی نہ پیندے ہن، دربار دے اڳوں پراݨے لوک ڄاݨدے ہن، ولے یکا درب ہوندا، کنڈے لڳدے ہن، ایݙے راہ کائنا ہن۔ آکھو توڑے جو کنڈے لڳدے ہن، ول آکھو اپݨے پیر دا شعر سمجھ کے ادب کرے۔ بے شک، بے شک۔ جتی نہ پین، ایویں ودے رہن۔ ایویں ودے رہندے ہن۔ ہݨ وی کئی لوگ جیڑھے آکھو سندھ وچ ٹردن، بہاولحق دی مزار تے آندے نے، کوئی شریعت وچ نہیں، محبت۔ بے شک، بے شک۔ پیروں لہاوݨا شریعت نہیں، محبت ہے۔ ݙند کڈھاوݨے شریعت نہیں۔ حضور دا جو ہک ݙند تھوڑا جیہا زخمی تھئے شہید تے، کرنی یکے چا کڈھوائن۔ آکھو کیوں کڈھوایا؟ محبت، محبت، پیار، نبی نال محبت کر، ایندے گھرانے نال محبت رکھ۔ ومن مات علی حب آل محمد شہیدا مات شہیدا، جݙݨ مرسے شہادت دا درجہ رب۔ بے شک، بے شک۔ اللہ فرمایا سجدہ کرو۔ ڳالھ سمجھدے پئے وے نا؟ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، ابلیس رک ڳیا۔ اللہ فرمایا کیوں رک کے ہی کھڑا ہووے تے باب آدم دو کنڈ کیتی کھڑا ہووے۔ استغفار، استغفار، استغفار۔ اوں پاسے جیڑھے پاسوں او ہا نا، اوں پاسوں کنڈ آ۔ استغفار۔ اݙے ٻئے پاسے منہ کیتی کھڑا۔ میݙے پاک رب العالمین فرمایا، ابلیس کیا تھی ڳئی، توں کیوں نہیں سجدہ کیتا؟ آکھو ݙیکھ کے آہدے، انا خیر منہ، میں ایں کول چنڳا ہاں، میں کیویں سجدہ کراں؟ قال انا خیر منہ، میں ایں کول چنڳا۔ میں کہ توں چنڳا کیویں بݨ ڳئے؟ ڄݨے خلقتنی من نار و خلقتہ من طین، میکوں بھا کول بݨائی، ایکوں مٹی کول بݨائی، میں مٹی کوں جھکاں، میکوں زیبا نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہے تے قل خوانی دی محفل، میں حضور دا ذکر تائیں بکرے جو مہینہ حضور دی شان دا۔ میݙے رب العالمین فرمایا، شیطانا، ابلیسا، تیکوں مٹی نظر آئی ہے؟ ہݨ اے لوگ آہدن، اے لوگ مٹیاں کوں ونڄ کے بوسے ݙیندے کھڑے، مٹیاں کوں چمدے کھڑے، مٹی تے کوئی نہیں ویندا۔ میݙے رب العالمین فرمایا، اوئے شالا منہ وچ پونی مٹیاں، اکھیں کھول کے وچ نہیں ݙٹھیاں، مٹی دا تاں چھڑا مکان ہے، وچ ٻیٹھا پاک محمد مہمان ہے۔ مٹی دا تاں مکان ہے۔ مکان دی عظمت مکین دے نال ہوندی ہے۔ مکین شان والا ہووے، مکان وی چمیندا کھڑا ہووے۔ ڳل سمجھدے پئے وے؟ جیڑھی سلھ مسیت تے لڳ ونڄے، اوں سلھ تے کوئی جتی نال نہیں ٹردا، حالانکہ ہکے بٹھے پکیا ونڄے۔ لوک آہدن، او انسان ہن، او انسان ہن، ٹھیک ہے، ہن تاں انسان، پر فرق وݙا ہے۔ فرق ٻہوں وݙا فرق ہے۔ ہر انسان ہکو جیہا نہیں، پر میݙے نبی دے غلامو، اللہ فرمایا، او کملا، میݙی رحمت کول دور تھی، نکل ونڄ۔ قال فاخرج، نکل۔ ایویں جلے اللہ ایویں آکھیا نا، آہدے مولا میں 6 لکھ سال چپے چپے تے عبادت کیتی ہے، کجھ میکوں کجھ ݙے تاں سہی۔ اوئے کہ لعنت تاں تیݙے ڳل پئے ڳئی، ٻیا جیڑھا منگدیں چلو میں ݙینا۔ اوئے کہ ہک تاں میں قیامت توڑی مراں نہ۔ او تاں منگدا پئے ہوں۔ ہک میں قیامت توڑی مراں نہ، ٻئی ڳالھ ہے بھئی، اے جیڑھے تیݙے نیک ہن نا، او تاں نیک ہن، تے ول میں تیݙیاں انہاں میکوں آدم دی ذات میکوں جنت اچوں کڈھویندی پئی ہے، میں انہاں کوں جنت اچوں ہٹیساں۔ اے میݙے دشمن ہن۔ آدم میݙا دشمن ہے، میں انہاں دا دشمن۔ میں قیامت توڑی راہ مریساں، انہاں کوں نماز کول رکیساں، پیو ماء دے ادب کول رکیساں۔ ڳل سمجھدے پئے؟ ایہے چیز ہے نا جیڑھا ایہے میں تہاکوں ݙسیندا ٻیٹھاں۔ بے شک، بے شک، بے شک۔ شیطان دشمن ہے۔ توڑے رب قرآن اچ آکھیا، عدو مبین و ان الشیطان، خیال کراہے، اے تہاݙا کھلا دشمن۔ اے کھلا دشمن ہے، ہیں کول بچہ ہے، ہیندے پھندے وچ نہ آواہے۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، جیندی نماز قضا تھیندی ہے، شیطان خوش تھیندے یا راضی؟ تساں ݙسو، تساں۔ جیڑھا اپݨی ماں کوں گھٹ ودھ الاوے یا بابے کوں گھٹ ودھ الا ݙیوے، اے شیطان خوش تھیندے یا؟ جݙاں میݙے نبی دی ولادت باسعادت تھئی، ایں دھاڑ دھاڑ کر کے رنے۔ آہدے وے رل ڳیوم، میݙے کیتی مک ڳئی۔ لوک نبی دا ناں گھن کے رب کول معافی منگسن، رب معافی ݙیندا ویسی۔ اوہو نبی آ ڳئے۔ ہݨ تساں ایویں کرو، چیلڑے یکے کٹھے تھی ونڄو، کہیں طرح ہیں نبی دی محبت انہاں دے دل چوں کڈھو۔ استغفار، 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 استغفار۔ ابو جہل دے دل اچ پئے ڳئی۔ ابی لہب حضور دا سکا چاچا ہے۔ حضور جیلے ابو طالب پلیندا رہیے نا، جیلے 25 سال میݙے نبی دی عمر تھئی ہے نا، اڄاں 2 سال حضور ابو طالب پالے، ابو عبدالمطلب نے، تے ول آپ نے سݙے سارے پتراں۔ ارتے آوو، اے امانت ہے عبداللہ دی۔ میکوں ݙسیسو جو ٹائم تھوڑا، 11 تھیوݨ والی۔ دیر ہے۔ اچھا سݨو، میں تاں کجھ نہیں آکھ سڳدا۔ اوں آکھیا، امانت ہے میݙے کول عبداللہ پاک دی۔ ایندی اماں کائنی، بابا کائنی، میں ݙاݙے پالے۔ ہݨ میݙا وقت آ ڳئے، تساں میݙے پتر سارے ٻیٹھے وے۔ جیڑھا ایندی خدمت تے جیڑھا ایں امانت دی خیانت نہ کرے، میں اوندے سرے لاواں۔ ابی لہب ٻیٹھا نال، وݙا ہے ساریاں کول، حضور دا چاچا ہے، وݙا ہے۔ میں کہیا، سوہݨا، میݙے ذمے لا ݙے۔ میں کہیا، میں تیکوں ڄاݨنا، توں سخت ہیں، میݙا پتر نرم ہے۔ میݙا پتر نرم ہے، توں سخت مزاج ہیں، تیکوں میں نہیں ݙیندا۔ ایویں ول ٻیا ٻیٹھا ہے، 11 چاچے ہن حضور دے، ایویں چفیروں ٻیٹھے ہن۔ تے میݙے پاک عبدالمطلب فرمایا، ہاں پتر، ڄݨے جی، اے یکے چاچے جو ٻیٹھن، جیڑھا چاچے نال تیکوں محبت ہووے، ہوندی جھولی اچ۔ حضور ایویں نگاہ ݙکھائی، ݙٹھی ہے، ساریاں دو چائی اے۔ مسلمانو، خیال کرائے، جس طرف اٹھ ڳئی دم دم۔ ایویں نگاہ ڳئی ہے تے میݙے پاک علی دے بابے دے ناں ابو طالب۔ حضور اٹھے نوں دی جھولی وچ پائے ڳئے نا۔ میݙے پاک عبدالمطلب فرمایا، ابو طالب آ، خیال کریں، اپݨے پتراں کوں کم نہ ساویں، کوں کم نہ ݙساویں، پاݨی منگے تاں کھیر ݙیویں۔ اونویں پالیا جیویں بابے آکھیا۔ اوں پالیا اونویں جیویں بابے آکھیا۔ مسلمانو، جݙݨ میݙے پاک محبوب دے غلامو، 25 سال عمر تھی ڳئی ہے۔ حضور دیاں ترائے بوئیاں ہن، ہک بوا ملݨ دی خاطر آئی ہے، عاتکہ پاک اوندے ناں ہے۔ ایویں میݙے پاک محبوب کوں ہاں نال لا کے دھاڑ نکل ڳئی۔ اڳوں ݙاڈھی رنی، ابو طالب اندر ٻیٹھا بھنا۔ اوں آکھیا، بی بی چپ کر ونڄے آ، بابا رو ڳیا ای جو میݙے پتر دے سامݨے رواہے نہ، ایکوں یتیمی یاد ݙیواہے نہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ بی بی چپ کر ونڄ، بابا رو ڳیا، میݙے پتر دے سامݨے رواہے نہ، ایکوں ابا اماں یاد آ ویسی۔ توں رووݨ پئے ڳئی۔ اوں آکھیا، ویرا روواں نہ، 25 سال عمر تھی ڳئی ہے، سکا اماں بابا ہووے ہا، میݙے بھتریجے دی شادی کرن ہا، سوچن ہا، تیں تاں اڄ توڑی شادی نہ کیتی۔ آپ میں ݙیکھ کے فرمائے نے، بی بی ڳالھ تاں تیݙی سچی ہے، پر میݙی مجبوری ہے، جیڑھے اساں غیر نال رشتہ کر نہیں سڳدے، برادری ساݙی جیڑھی او امیر ہے، ساݙے کول اتنا سرمایہ کائنی۔ میں ہی وجہ کول مجبوری ہے، اوں آکھیا کجھ میں کٹھے کراں، کجھ توں کٹھے کریاں، کجھ اے آپ ہݨ 25 سال عمر تھی ڳئی ہے، ایکوں آکھواں کجھ اے کماوے ہا۔ اوں آکھیا بابا رو ڳیا، ایکوں میں نہیں آہدا۔ توں پچھ چا کوئی کم کرے تاں چلو کہیں کم تے لیندے۔ ہݨ بوا آ کھڑی ہے میݙے مٹھے نبی کول، ڳل سݨائے۔ ابا تیݙی شادی جو کرݨی ہے، تیݙے چاچے کول اتنا سرمایہ کائنی، کجھ کماوے ہا، توں ہݨ ڳبھرو ہیں، تھوڑ کائنی۔ آ فرمائے نے، اماں کݙاہیں چاچے کم ݙسایا نہیں۔ آکھو کہ توں کریسیں سہی، او آکھے کیوں نہ۔ ول بوا ول آئی، او آکھے کریندے کم۔ اے بھیݨ بھرا ݙوہیں سوچݨ پئے ڳئن، یارو کیڑھا کم ݙساؤں، ایکوں کیڑھی مزدوری لاؤں؟ آکھو سچیندے سچیندے، آکھو یاد آئی ہے جو خدیجۃ الکبریٰ، آکھو اوکوں تجارت دا کاروبار ہے، اوکوں لوڑ رہندی ہے غلاماں دی، ہوں کوں ٹکروں متاں کھڑا گھنے۔ عاتکہ پاک آئی، کجھ رشتہ داری ہائی، پچھوں قوم ہکا ہائی۔ ایویں آئی تے آ کے اڳوں خدیجۃ الکبریٰ پچھا، ہاں بی بی کیویں آئی ہیں؟ او آکھے بی بی میݙا بھتریجا ہے، جیڑھا عبداللہ پاک میݙا بھرا دنیا توں پردہ کر ڳئے، اوندی اماں چلی ڳئی ہے، اساں اوندی شادی کرݨی ہے، ساکوں لوڑ ہے، توں غلاماں دی تیکوں لوڑ رہندی ہے، اوکوں کھڑا گھن، او کجھ مزدوری چا ݙیویں۔ او آکھے میں کھڑا گھناں، پر میݙی تجارت دا کم ہے، میݙے قافلے غیر ملک ویندن، غیر ملک چوں آندن۔ توں بھتریجے کوں گھدی آویں ہا، تاکہ میں ݙیکھاں، ٻولاں ہا، جو کم کر سڳدے یا۔ او آکھے میں ہݨے گھن آندی ہاں۔ آکھو تاں تھوڑا جیہا اڳے ٹوراں نہ تاں بس چا کر۔ میلاد دا مہینہ نے، اساں تاں روز پڑھدے ودے تھے۔ اساں کوں تاں جتنا تھوڑا ٹائم ملے، او خوش تھیندے۔ سݨو، چلو سݨو، سݨو، کجھ محبت دی ڳالھ ہے۔ او آکھے میں سݙ آندی ہاں۔ ڳئی، ابو طالب آکھے کیا آکھے؟ او آکھے کھڑیندی تے ہے۔ او آہدی ہے سݙ آ، میں تیݙے بھتریجے نال الاواں ٻولاں۔ ݙیکھ کاروبار سنبھال سڳدے یا نہیں سنبھال سڳدا۔ ایویں ابو طالب دے اکھیں چوں نیر آ ڳئے۔ اڄ کجھ ہووے والی شریک ہے۔ میݙا بھتریجا جیڑھے کپڑے پائی ودے، ایکوں ٹاکیاں لڳیاں ودن۔ حیا شرم دے ویلے نبی سئیں فرمائے، اماں، توں بابے دی جائیں، توں اڳوں ٹر۔ او آکھے پتر، توں میݙے بھرا دی جائیں، توں اڳوں ٹر۔ نہ او اڳوں ٹرے، نہ۔ اللہ فرمایا، جبریل ڄݨے جی ڄݨے ونڄ، میݙا نبی جیلے ٹرے بدل کوں آکھ چھاں کرن، درختاں کوں آکھ جھک کے سلام کرن، جانوراں کوں آکھ میݙے نبی دے قدم چمن، آکھو پہاڑاں کوں آکھ کلمہ تے درود و سلام۔ وݙا منیجر میسرہ خدیجہ دا۔ او آکھے کون آئی مائی جیڑھی آئی ودی؟ او آکھے ساݙی سکی ہے، رشتہ دار ہے۔ اے بھتریجے کوں سݙݨ ڳئی ودی ہے۔ او جیلے آ ونڄے ول توں ہی اوندا انٹرویو گھنیں، میں اوکوں چیک کریساں بھئی کاروبار کر سڳدے یا نہیں کر سڳدا، ول اوکوں کھڑاوݨے۔ او آکھے چلو جیلے آئی میں تیکوں ݙسیساں۔ آکھو او آپ اتے چوبارا ہئی، اتے جو چڑھیے نا، ایویں جو دید ماریس، ایہا جوڑی نظر آئی آندی۔ میݙا مٹھا نبی اپݨی بوا نال آندا پئے، جانور بھڄ بھڄ کے پیر ودے چمدن، پتھر درود و سلام کھڑے ولیندن۔ آکھو بدل چھاں کیتی آندن، آکھو اڄݨ دور ہن، آکھو ہلی، آکھو خدیجۃ الکبریٰ تک گھدا۔ آکھو جݙاں نیڑے دروازے تے آئن، میسرہ بھڄدا آئے، او آکھے او خدیجہ آ ڳئن او جیڑھے بھتریجے کوں گھنݨ ڳئی ہئی۔ مہربانی کر ڄل، اوکوں اندر گھن آواں یا نہ گھن آواں؟ او آکھیا آوݨ ݙے، جیڑھا کجھ میں ݙیکھݨا ہا، ݙیکھ۔ کہیں ویلے will time ہوسی اڳاں پڑھ ݙیساں۔ کل گھوٹ گھولاں عربی گھوٹ اتوں، تے جیندا ہار سنگھار قرآن ہووے۔ کیا سمجھ؟ کل گھوٹ گھولاں عربی گھوٹ اتوں، جیندا ہار سنگھار قرآن ہووے۔ جیندی شادی دا کائنات دے اندر کیتا جبریل اعلان ہووے۔ کل خلد پریں بہشت دی وچ کمی کل غلمان ہووے۔ کیا شان اوں شادی دا جگر جیندا رب خود مہمان ہووے۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ کل نفس ذائقۃ الموت، موت دا تݙا۔ اللہ میلاد دا صدقہ، حضور جیویں یار دی آمد تے عذاب چوا گھدن، اللہ تعالیٰ ایندی قبر کوں نور علیٰ نور بݨیسی۔ آمین، آمین، آمین۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ پڑھاں۔